أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن علي رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم أن جبريل هبط عليه فقال له: خيرهم، يعني أصحابك، في أسارى بدر، القتلى أو الفداء على أن يقتل منهم قابيلا مثلهم. قالوا: الفداء ويقتل منا. رواه الترمذي وقال: هذا حديث غريب. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل جىھاد دېگەن چوڭ مەزمۇندىكى بىر كىتابقا كەلگەنتۇق. جىھادنىڭكى لۇغەت مەنىسى، شەرئىي مەنىسى، ئۇ نېمە، ئۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق نېمە دېگەن؟ ئەمدى شۇنىڭكى قاتارىدا بابۇ ھۇكمۇل ئۇسەرائى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى ئەسىرگە ئېلىنغان كىشىلەرگە بېرىلىدىغان ھۆكۈم، يەنى قانداق بولىدۇ؟ يەنى ئەسىرگە ئېلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىنى قانداق مۇئامىلە قىلىمىز؟ يا قۇل قىلىمىزمۇ، ياكى ئۆلتۈرىمىزمۇ، يا ئازاد قىلىمىزمۇ، ياكى ئۇنىڭ قارشىلىقىدا مانا پۇل تۆلەپ، پۇل ئېلىش ئارقىلىق ياندۇرۇپ بېرىمىزمۇ؟ مۇشۇ توغرىدىكى ھۆكۈم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ ھۆكۈم قىلىپ، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. ئالدىنقى بابتا بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى ئۇ تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى پەسىلگە كىرىپ، ئىككىنچى پەسىلنىڭكى بىر قانچە ھەدىسلىرىنى ئوقۇغانتۇق. ئەمدى ھازىر ئوقۇيدىغىنىمىز شۇ ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنىڭكى داۋامى. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسنىڭ داۋامى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدىكى، جەزمەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا چۈشتى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يەنى ۋەھىي ئارقىلىق مانا نېمە قىلدى؟ چۈشتى. چۈشۈپ، مانا ئاسمان تەرەپتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدى. قايسى ۋاقىتتا چۈشكەن؟ يەنى بەدر ئۇرۇشى بولۇپ، مانا ئۇ چاغ ئۇرۇش تۈگەپ، ئاشۇ ئەسىرلەرنى ئەسىر ئېلىپ، مانا ئاشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈپ دېدىكى، خەيرۇھۇم. سەن ئۇلارغا ئىختىيارىنى بەر. يەنى سېنىڭكى ئەسھابىڭلارغا، سېنىڭكى ئەسھابلىرىڭغا، مانا ئۇلارغا ئىختىيارنى بەر. نېمىدە؟ بەدر ئۇرۇشىدا قولغا چۈشكەن ئەسىرلەر ھەققىدە. مانا بەدر ئۇرۇشىدا قولغا چۈشكەن مۇشرىكلار تەرەپتىن، مانا قوللىرىڭدا جىق مۇشۇنداق ئەسىرلەر بار. مانا مۇشۇلاردا سېنىڭكى شۇ ئەسھابلىرىڭغا ئىختىيارنى بەر. قايسى تاللىسا مەيلى. ئۆلتۈرۈشنى ياكى پىدىيە بېرىشنى، شۇنىڭكى شەرتىگە بىنائەنكى ئۆلتۈرۈلگەي ئۇلاردىن، مانا كېلەر يىلى ئۇلارغا ئوخشاشنى ئۆلتۈرۈلگەي. مانا مۇشۇنىڭچە نېمە قىلغىن، ئىختىيارچۇ بەرگىن دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ۋەھىي قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئۇقتۇرغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزى. مانا بۇ شۇ ئەنە ئالدىنقى نېمىدە ئەسلى ئۇرۇشۇش مەقسىتى ئەمەس. شۇ شام تەرەپتىن مەككە مۇشرىكلىرىنىڭكى كارۋانلىرى كېلىدىكەن، شۇ ماللىرىنى مۇسادىرە قىلىمىز دەپ، شۇ چاغدا چىققان بىر ئۇرۇش. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنى ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى بىر قانچىلىرىنى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلىنىدۇ؟ يەنى ئولجا ئېلىنىدۇ، يەنى ئەسىر ئېلىنىدۇ. ئەسىر ئېلىنغاندىن كېيىن ئۇ چاغدا جۈدە قولغا چۈشكەن بۇ ئەسىرنى قانداق قىلىش كېرەك؟ مانا بۇ توغرىدا مانا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە مەسلىھەت سالىدۇ. مەسلىھەت سېلىپ، ئەلى، نېمە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق ساھابىلەرمۇ بار. مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بۇ سېنىڭكى ھەمراھلىرىڭ، سېنىڭكى بۇ نېمەلىرىڭ، تۇغقانلىرىڭ ھەم بولۇقسا رەھمەت قىلىپ قالسا بۇ ئادەملەرگە، شۇ ئارقىلىق بىر ھىدايەت تېپىپ قېلىشى مۇمكىن. ياكى بولمايدۇ، PDF مۇشتاق قىلدىم دەيدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ياق، رەسۇلۇللا بۇنى بىر ئۆلتۈرۈش كېرەك دېگەن مۇشۇ مەسلىھەتنى بېرىدۇ. ئەمدى ما ھەدىستە شۇنى دەۋاتىدۇ ئەمدى. شۇنى دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ئايەتنىڭكى ھېلىقى ھۆكۈم نېمە قىلىشنىڭكى ئۆزىدە پىدىيە ئالماي، سىلەر ئۇنى ئۆلتۈرۈش ياكى پىدىيە بېرىش، ئۆلتۈرۈشنى ئاساس تەرجىھ قىلىدۇ. چۈنكى تېخى ئۇلار سېلىپ قويۇپ بەرسەڭ، ئۇلار تېخى كۈچلۈك، تېخى ئاجىزلاشمىغان دېگەن مەن مەزمۇندا مەن مۇشۇنداق نېمە قىلىدۇ، خەۋەرچۇ بەردى ئەمدى. مەن بۇ توغرۇلۇق ئاللا تائالانىڭكى، ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض. ئۇنى ئەسىرگە ئېلىش ياكى ئۇ چاغنىڭ ئۆزى بولمايتتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەر چاغنىڭ ئۆزىدە يەر شارىنىڭكى ئۆزىدە رەسمىي ئاجىزلاشتۇرۇش، ھالسىزلاشتۇرۇش كەلگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئەسىرگە ئېلىپ ئۇ چاغنى ئۇنى ئانداق قىلسا بولىتى دېگەن مۇشۇ مەزمۇندا ئايەت چۈشىدۇ. ئەمدى بۇ ھەدىستە ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىس غەرىب. ئەمدى ئايەتنىڭكى ئۆزىدە يا ئاشۇ ياكى ئۇنىڭدا پىدىيە ئېلىش ياكى مانا بۇ ئىختىيارنى بېرىش، ھېلىقى قويۇۋېتىش ياكى ئۆلتۈرۈش مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا يا ئىختىيار يوق. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز بۇ ھېلىقى ما ھەدىسنىڭكى روھىغا، ئايەتنىڭ روھىغا تازا نېمە ئەمەس. بۇ ھېلىقى مۇۋاپىق ئەمەس دېگەندەك مۇشۇنداق گەپلەرنى چوق قىلىدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىس رەسمىي مۇتتەسىل نېمە ئەمەس دەپ. ۋە ئەتىيەتۇل قۇرەزى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەتىيە. بىر مەن قۇرەيش قەبىلىسىدىن ئېلىنغان ئەسىرلەرنىڭكى ئىچىدىچۇ ئىدىم. بەنى قۇرەيز قەبىلىسى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئەھدىسىنى بۇزغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا مانا غازات ئېلان قىلىپ، ئۇلارنى تۇتۇپ شۇ قىلىدۇ، يەنى ئەر كىشىلەرنى ئۆلتۈرۈپ، قالغانلىرىنى ئەسىرگە ئېلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، توغرا قىلىندۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەممە كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى، ھەممە ئەر كىشىلەرنى ئاپىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاپىرىپتۇ. بەس بولدۇلار ئۇلار، قارايدىلار ئۇلار. يەنى ساھابىنىڭكى ئۆزى، ئاشۇ مۇجاھىد، ھەممىسى ھېلىقى ئەكەلگەن ئاشۇ يەھۇدىينىڭكى بالىلىرىغا ئاشتاق نېمە قىلىدۇ، قارايدۇ. كىمكى ئۆستۈرگەن بولسا ئۇ تۈكنى، يەنى بەدىنىدە ياكى ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزىدە تۈك چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالاغەت يەتكەن بولىدۇ دەپ ھېسابلاپ، مانا تۈك چىققان بولسا ئۇنى ئۆلتۈرۈلدى دەيدۇ. ۋە بىر كىشىكى مانا تۈك چىقارمىغان بولسا، يەنى تۈك ئۆسمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۆلتۈرۈلمىدى. ئۆلتۈرمەي كىچىك بالىلارنىڭ قاتارىدا ئۇنى ئەسىرگە ئېلىندى. ئاندىن كېيىن ئاچتىلار ئۇلار مېنىڭكى ئانىتىمنى، مېنىڭكى ئۆرەت جايىمنى ئاچتى. تاپتىلار ئۇلار شۇ ئۆرەت جايىنى ھېچقانداق بىر تۈكچۇ ئۆستۈرمەپتۇ. ھە، تۈك يوق. ئانى كۆرگەندىن كېيىن شۇڭا قىلدى ئۇلار مېنى، مەن ئولجا ئېلىنغان ئەسىرلەرنىڭكى قاتارىچۇ قىلغانتى. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ئەسىرگە مۇئامىلە قىلىنىدىغان مانا تۈزۈم مانا مۇشتاقچۇ بولغان، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، ئىبن ماجە، دارىمى رىۋايەت قىلدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. چىقتى بىر نەچچە قۇللار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، يەنى ھۇدەيبىيە يىلى سۈلھىنىڭكى ئالدىدا. بىر سۈلھى قىلىشتىكى ئالدىدا تا ھىجرەتنىڭ 9-يىلى سۈلھى قىلىشتىكى ئالدىدا مەككىدىن بىر نەچچە قۇللار. بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇبدان ھەم ئىبدان دەيدۇ، ئەبدۇلنىڭكى جەمئىسى. مانا بۇ قۇللارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا چىقىپ قېچىپ، ئەمدى شۇ خوجىلىرىدىن. شۇنىڭ بىلەن يازدى. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا بۇ قۇللارنىڭكى سەييىدلىرى، يەنى ئىگىلىرى، مەۋلالىرى مەكتۇپچۇ يازدى. مەكتۇپ يېزىپ دېدىكى ئۇلار، يا مۇھەممەد، قەسەم ئاللاغىكى، بۇلار سەن تەرەپكە، سېنىڭكى دىنىڭنى دەپ، دىنىڭنى قىزىقىپ چىقمىدى بۇلار. گەپ شۇنىڭ ئەمەستۇر، چىقتى ئۇلار، مانا قۇللۇقتىن قېچىپ مۇشۇنداق چىققان كىشىلەر بۇلار. دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قۇللۇقتىن قېچىپ چىققاندىن كېيىن دىننى دەپ مۇئمىن، مۇسۇلمان بولىمەن دېمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ كېلىشىم قىلمىغاندىن كېيىن، قۇلنىڭكى ئۆزىنى بىزگە ياندۇرۇپ بەر دېمەكچى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، دېدى ئادەملەر، سەدەقۇ يا رەسۇلاللا. مانا بۇلار راست دەيدۇ يا رەسۇلاللا. راست بۇ شۇ قۇللۇقتىن قېچىپ كەتكەنلەر بۇلار، دېدى. دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، يا رەسۇلاللا، بۇلارنى ئۇلارغا ياندۇرۇپ بەرسىلە، دېدى. ساھابىلەر شۇنىڭ بىلەن ئاچچىقى كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاچچىقى كېلىپ دېدىكى، ما أراكم تنتهون يا معشر قريش حتى يبعث الله عليكم من يضرب رقابكم على هذا. كۆرمەيمەن سېنى يانىسىلەر، ئەي قۇرەيش. ھەتتاكى ئاللا سىلىگە، سىلىنىڭكى گەدىنىڭنى ئۇرىدىغان، مانا مۇشۇ ئىشقا، مۇشۇ گەپنى، يەنى ياندۇرۇپ بەرسىلە دېگەن گەپكە ئاساسەن سېنى گەدەننى ئۇرىدىغان، گەدەننى چېپىپ ئۇرۇپ ئۆلتۈرىدىغان مۇشۇنداق كىشىلەرنى ئاللا تائالا مانا ئېلىپ بېرىشتى، مانا ئەۋەتىشتىن سىلى نېمە قىلمايسىلەر، يانمايسىلەر. يەنى ھالا، يەنى ئاشۇ، يەنە ئۆزەڭنىڭكى، نېمە دەيلى ئەمدى، ئاشۇ مەككىلىك نېمىسىنى، مانا ئاشۇنى ئاساس قىلىپ، مانا ئانىڭكى تەرىپىنى تۇتۇپ، مانا ھالا مېنىڭ تۇغقىنىم بار، بىر نەرسەم بار دەپ مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. يا مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. سىلەر مۇشۇ ئىشتىن يانماي، يەنە مۇشۇ ياندۇرۇپ بەرسە دەپ، مۇشۇنىڭغا ئاللا تائالا سىلەرگە بىر قاقشاتقۇچ بىر دۈشمەن ئەۋەتىپ، سىلەرنى ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلىشى مۇمكىن، دەپ پەيغەمبەر ئاچچىقى كېلىپ كەتتى. ئاچچىقى كېتىپ دېدىكى، هم عتقاء الله. مانا بۇلار نېمە ئۇ؟ ئاللانىڭكى ئازادكارلىرىدۇر. ئازاد بۇلار، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق كاپىرلارنىڭكى قولىدىكى ئاشۇنداق قۇللار ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتكە چىققان بولسا، ئۇنى نېمە قىلماسلىق كېرەك؟ مانا ياندۇرۇپ بەرمەسلىك كېرەك. ئەمما كېلىشىم بولغان بولسا، بۇ يەردە كېلىشىمنىڭكى ئالدىدا دېدى. كېلىشىمدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە ياندۇرۇپ بېرىشكە كېلىشىم قىلغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياندۇرۇپ بېرىدۇ، ئۇ باشقا. ئەمما ياندۇرۇپ بەرمە، يەنى كېلىشىم قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر ئاشۇنداق قىلسا، بىر مۇسۇلماننى، بىر مۇئمىن ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، كىچىك چوڭ بولامدۇ، ئۇنى مۇسۇلمانلارنىڭكى يۇرتىغا، ئىسلامىي دۆلەت تەرىپىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەرگىز كاپىرلارغا ھەرقانچە تەلەپ قىلسىمۇ، مانا ئاشۇنداق دېۋالسىمۇ، ئۇنى نېمە قىلماسلىق كېرەك، ياندۇرۇپ بەرمەسلىك كېرەك. ئۈچىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بەنى جەزىمە دېگەن بىر قەبىلىگە ئۇرۇش قىلىش ئۈچۈن مانا بۇ يەرگىچۇ ئەۋەتتى. مانا ئەۋەتكەندىن كېيىن خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا بۇلارنى ئىسلامغىچۇ چاقىردى. ئالدى بىلەن مۇسۇلمان بولۇڭلار، دېدى. دېگەندىن كېيىن، پەس، مانا گۈزەل قىلمىدى بۇلار، شۇكى ئۇلار ئەسلەمنا دېگەن. يەنى بىز مۇسۇلمان بولدۇق دېگەن گەپنى دېگىلى بولمىدى دەيدۇ. چىرايلىق بىر گەپنى قىلمىدى دەيدۇ. قىلماي ئۇلار دېدىكى، باشلىدىكى ئۇلار دەيدۇ. نېمە دەيدۇ؟ سەبەنا، سەبەنا. دىندىن يۆتكەلدۇق، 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 مايىل بولدۇق، مايىل بولدۇق دەپ تۇرۇۋالدى. مايىل بولدۇق دېگەن بىر مۇبھەم گەپ. ئەمما نېمىگە مايىل بولدى؟ نېمىگە ئۆتتى، مەسىلەن؟ ئۆتتۇق بىز، ئۆتتۇق بىز. يەنى مايىل بولدۇق دېگەن گەپ. يەنى ئۆزىمىزدىكى بىر ئەسلى دىنىنىڭكى ئۆزىدىن بىر دىنغا مايىل بولدۇق دېگەن گەپ، ئۇ مەپئۇل مەھزۇپ بۇ يەردە. يا ئىسلامغا، يا دىنغا دېمىدى. مۇبھەم بىر گەپنى قىلىپ قويدى. چىرايلىق گەپ قىلماي. سەبەنا، سەبەنا دەپ تۇرۇۋالدى. تۇرۇۋالغاندىن كېيىن مانا قىلدى. خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلتۈرىدۇ ۋە ئەسىرگە ئالىدۇ. مانا چوڭلىرى بولسا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. مانا ئەر كىشىلەرنى. مانا ئاياللار، كىچىك بالىلار بولسا ئۇنى ئەسىرگە ئالىدۇ. ۋە بەدى ئەلى، خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنىڭ ئىچىمىزدىن بولغان ھەر بىر ئادەمگە ئۆزىنىڭكى ئەسىرىنىچۇ بەردى. يەنى ھەر بىر ئادەم، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ئالغان ئەسىرنىڭكى ئۆزىنى يا بىردىن تېگەمدۇ، يا ئىككىدىن، يا ئۈچتىنمۇ، ئاشتاقچۇ نېمە بەردى؟ بەردى. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدى، ئۇ بىر كۈنكى بۇيرۇدى خالىد، شۇكى ئۆلتۈرگەي ھەر بىرى بىزدىن ئۆزىنىڭ ئەسىرىنى. مانا ھەممىڭلار ما ئىككىدىن ياكى ئۈچتىن يا بىردىن مۇشۇنداق ئېلىڭلار بۇ تەقسىم قىلىپ، دەپ مۇشۇنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەلى خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنىڭ ئىچىمىزدىن بولغان ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ئەسىرىنى ئۆلتۈرسۇن دەپتۇ. ئەسىرگە ئېلىپ بولغان كىشىلەرنى ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ بۇيرۇپتۇ. بۇيرۇپ قالغاندىن كېيىن، پەس دېدىم مەن دەيدۇ. مەن، ۋاللاھى لا ئەقتۇلۇ، نېمە، قەسەم ئاللاغىكى، مەن مېنىڭكى ئەسىرىمنى ئۆلتۈرمەيمەن. ۋايلا ئۆلتۈرمەيدۇ بىر كىشى مېنىڭ ئەسھابلىرىمدىن، ئۆزىنىڭكى ئەسىرىنى قىلمايدۇ، ئۆلتۈرمەيدۇ. يەنى مەن تەرەپتە بولغان مېنىڭ ھەمراھلىرىم بار. مېنى بۇمۇ ئۆلتۈرمەيدۇ، دېدى. دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ ئۇ قالغانلار ئۆلتۈرگەن بولدى، بەزەنلەر، بەزەنلەر مەن تەرەپتە ئۆلتۈرمىگەن بولدى. شۇنىڭ بىلەن ھەتتاكى كەلدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، يەنى مەدىنەگە كەلدۇق. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى كۆتۈرۈپ دېدىكى، ئى ئاللا، جەزمەن مەن، مانا بەرى بولىمەن ساڭا، ئانداق بىر نەرسىدىنكى مانا قىلىدۇ خالىد. خالىد قىلغان نەرسىنىڭكى ئۆزىدىن مەن بەرى. مەن ئۇنىڭدىن پاك، مەن ئۇنىڭغا ئۇنداق قىل دەپ بۇيرۇمىغان. مەن ئۇنىڭدىن مەسئۇل ئەمەس. بۇ توغرا قىلماپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ كەتتى، ئىككى قاتا. يەنى ئانداق بولغاندىن كېيىن ئەسىرگە ئېلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. يەنى تەسلىم بولدى دېگەن گەپ. تەسلىم بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسىرگە چۈشتى دېگەن گەپ. ئەسىرگە چۈشكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ماقۇل دېگەندىن كېيىن ئۇنىڭغا قارشى، ئەگەر ئۇنىڭغا قارشىلىق بىلدۈرۈپ، ئۇ چاغدا قىلسا ئۇرۇش مەيدانى بولغاندا ئۇ چاغدا ئۆلتۈرىدۇ. ئەمما ئەسىرگە چۈشۈپ بولغاندىن كېيىن بۇ ئەسىرلەرنى ئۆلتۈرۈشكە قەتئىيچۇ بولمايدۇ. مانا بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئەمدى بۇ يەردە سەبەنا دېگىنى، سەبەنا دېگىنى بىز يۆتكەلدۇق، مايىل بولدۇق دېگەن گەپ. ئەمدى مايىل بولدۇق دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ بىر مۇبھەم گەپ. لېكىن خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى بىز مايىل بولدۇق، يۆتكەلدۇق دېگەنلىكتىن، بۇ ئىسلام دىنىغا ئەمەس، باشقا بىر دىنغا يۆتكەلگەن ئوخشايدۇ، بۇ ئېنىق دېمىدى دەپ قىلدى. ئەمدى بۇنى ئەمدى سەبەنا دېگەندىن كېيىن، بۇنىڭغا ئەمدى بىز ئەمدى ئىسلام دىنىغا چاقىرىۋاتقان بولغاندىن كېيىن، ئۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز يۆتكەلدۇق دېگىنى، يەنى ئىسلام دىنىغا يۆتكەلدۇق دېگەن گەپ. يۆتكەلدۇق دېگەن گەپنى بۇ مۇبھەم شەكىلدە بولسىمۇ نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بىلدۈرىدۇ. بابۇل ئامانى. بۇ ئەمىنلىك بېرىشتىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمىنلىك بېرىش. ئەمدى ئەمەنە، ئەمىنە يەئمەنۇ. ئەم، ئەمان دەپ. ۋە ئەممەنە يۇئەممىنۇ تەئمىن دەپ كېلىدۇ. يەنى نېمە قىلىش؟ ئەمىنە دېگەن خاتىرجەم بولدى، تىنچ بولدى دېگەن گەپ. ھەم تىنچلىق بەردى. ئەممەنە يۇئەممىنۇ دېگەن. مانا بۇ ھېلىقى تىنچلىقنى بەردى، سالامەتلىكنى بەردى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسىڭىزچۇ مەيلى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇ ئامان دېگەن، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، يەنى تىنچلىق بەردى دېگەن گەپ. بىر ئادەم مۇشۇ كاپىرنىڭكى ئۆزىنى، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى ئىچىگە، يۇرتنىڭكى ئىچىگە كېلىش ئۈچۈن بۇ ئادەم سۆز بەردى. ھە، بوپتۇ، مەن ساڭا ئىگە. مەن سېنى قوغدايمەن، دەپ، مانا ئۇ ئادەم مۇشۇنىڭغىچۇ ئىسلام دۆلىتى كەلگەن بولسا، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئامان دەپچۇ دەيمىز. ئەمدى ۋەدە دېگەن ۋەدە بار. ئاندىن كېيىن مىساق بار، ئۇچۇ ئۇ باشقا. پەقەت ئامان دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئامانلىق بېرىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقى دەۋرىمىزدىكى مانا ۋىزا بېرىپتۇ دېگەن گەپ. ۋىزا بېرىپتۇ دېگەن گەپ بىر دۆلەت يەنە بىر دۆلەتنىڭكى پۇقرالىرىنىڭكى ئۆزىگە ئۇ دۆلەت كېلىمەن دېسە، ۋىزا بەردى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئامانلىق بەردى دېگەن گەپ. ئامانلىق بەردى دېگەن گەپ، مەن سىزنى ئۆزۈمنىڭكى پۇقرايىغا ئوخشاش، ئاشۇ ۋەتىنىمگە كەلسىڭىز، يەنى دۆلىتىمىزگە كەلسىڭىز، بىز سىزنى قوغدايمىز، جېنىڭىزنى، مېلىڭىزنى، ھېچقانداق بىر ئادەم سىزگە تېگىش قىلمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇنداق ئەمىنلىكنى، بۇنداق ئامانلىقنىڭكى ئۆزىنى دۆلەت بېرىدۇ، ئەمدى كۆپ، جىق دۆلەتلەرنىڭ ئۆزى. ئەمما بەزى دۆلەتلەرنىڭكى ئۆزى ئامانلىقنىڭكى ئۆزىنى، ئاشۇ ھېلىقى ۋىزىنىڭ ئۆزى دۆلەت بەرسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئىچىدىكى پۇقرا مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىر كىشىگىچۇ بېرىدۇ. مەسىلەن، سەئۇدىدەك. مانا كېپىل بولدى، ۋاي، نېمە قىلدى دەپ، مانا ئاشۇ شەكىلدە كەلگەن بىر ئىش ئەمدى. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئامانلىق دەيدۇ. ئەمما ئىسلام دۆلىتىدە مانا بۇ دۆلەت ئاشۇنداق ۋىزا بېرىپ نېمە قىلسىمۇ، ئۇنىڭدىن باشقا ئىسلام دۆلەتنىڭكى ھەر بىر پۇقراسى بالاغەت يەتكەندىن كېيىن ئەقىل ھوشى جايىدا بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بىر كاپىرنى، مەن ئەمىنلىك بەردىم، مەن رۇخسەت بەردىم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خەت يېزىپ ئىمزا قويۇپ، مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە دۆلەت ئۇنىڭغا نېمە چىقىدۇ؟ ئىگە چىقىدۇ. ماڭا سەن نېمە دەيسەن؟ بىز دۆلەت بېرىمىز، ساڭا بەرمەيمىز، سېنىڭ ھوقۇقۇڭ يوق دېمەيدۇ. ئىسلام دۆلىتىنىڭكى پۇقرالىرىنىڭكى ئۆزى، مانا ھەر بىر پۇقرانىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق دۆلەتتىكى ئۈستىدە غەيرىي بولغان، ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولمىغان كاپىر ياكى ھەربىي بولغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ئۆزىنىڭكى كاپالىتىگە ئېلىش ئارقىلىق مانا دۆلەتكە نېمە قىلالايدۇ؟ ئەكىرالايدۇ. بۇ ھوقۇقلۇق. بۇ ئىسلام دىنىمىزدا. ئۇممۇ ھانى بىنتى ئەبى تالىپ. ئۇممۇ ھانى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى بولغان ئۇممۇ ھانىدىن رىۋايەت قىلىندى. بۇ قارىغان چاغدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھامماچىسى ئىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاتىسى ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئەبى تالىپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇممۇ ھانى ھامماچىسى ئىكەن، تاغاچىسى دەيلى. مانا مۇشۇ ئايالدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئايال، باردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، مەككىنى پەتھى قىلغان يىلنىڭكى ئۆزىدە باردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزدەپ، سوراپ، ئۆيگىچە باردىم. بارسام، تاپتىم مەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى غۇسۇل قىلىۋاتىدۇ. غۇسۇل قىلغان ھالەتتىكى ھالىتىنى تاپتىم. ۋاھالەنكى پاتىمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغان پاتىمە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر كىيىم بىلەن نېمە قىلىۋاتىدۇ؟ نېمە قىلىۋاتىدۇ؟ يېپىۋاتىدۇ. يەنى توسۇۋاتىدۇ. كىيىمنى يېپىپ، بىر يەرگە كېلىپ، ئەتراپىنى مۇنداق، پاتىمە مۇنداق توسۇپ تۇرۇپتۇ. شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇسۇل قىلىۋېتىپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باردىم. بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ چاغدا سالام قىلدىم. ئەمدى سالام قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ھازىھى؟ كىم بۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى ئۇ مەككىنى پەتھى قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزى ناھايىتى جىددىي بىر ھالەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق يا پاكىزنى ياخشى كۆرگەندىن كېيىن، ئەمدى ئۇ ئىسسىق يەر بولغاندىن كېيىن داۋاملىق يۇيۇپ تۇرمىسىچۇ بولمايدىغان گەپ. شۇڭا بىر ئازراق ساقلاپ تۇرماي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر غەنىيمەت بىلىپ گەپلىشىۋالغانغا بەلكىم دېگەن بولۇشىچۇ مۇمكىن. دېگەندىكىن دېدىم مەن، مەن ئۇممۇ ھانى ئەبى تالىپنىڭ قىزى. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەرھەبەن بى ئۇممۇ ھانى. ۋاي، خوش كېپسىز ئۇممۇ ھانى. مۇبارەك بولسۇن. كەڭرى ئوبدان يەرگە كېپسىز، ناھايىتى ياخشى كېپسىز دېگەن گەپ ئەمدى. شۇ مەرھەبەن دېگەن گەپنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق. بۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى جىھەتتىن، يەنى كەلدىڭ سەن بىر جايغىكى ناھايىتى نېمە كەڭرى. بىر جاي، يەنى راھەت، ئوبدان بىر يەرگە كەلدىڭ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۇيۇنۇشتىن، يۇيۇش ئىشىنى تۈگىتىۋىدى. تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن مانا ناماز ئوقۇدى سەككىز رەكەت. يۆگەنگەن ھالەتتە كىيىم بىلەن. ئۆزىنىڭكى كىيىم بىلەن يۆگىلىپ سەككىز رەكەت ناماز ئوقۇپتۇ. بۇ ئەمدى مۇشۇ ھەدىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ئۇممۇ ھانى رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مۇشۇ قىلغان رىۋايىتىگە ئاساسەن، مانا بۇ سالاتۇ زۇھا، چاش ۋاق نامىزىدىكى ئۆزىنى، يەنى باشقا رىۋايەتلەردە ئۇ، يەنى ئەتىگەن تەرەپتە چاش ۋاقتى دېگەنلەرمۇ بار. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن چاش ۋاق نامىزىدىكى ئۆزى سەككىز رەكەت دېگەن مۇشۇنداقچۇ ئۆلىمالىرىمىزچۇ بار. يەنى شۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇشتىن قايتتى. سەككىز رەكەت نامازنى ئوقۇپ بولدى. ئوقۇپ بولغاندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، مانا مېنىڭكى ئاپامنىڭكى ئوغلى ئەلى دەۋاتىدۇ. زەئەمە دېگەن، يەنى دەۋاتىدۇ دېگەندەك، مۇنداق، ئەسلى زەئەمە دېگەنكى، بىر قانچە گۇمان قىلدى، دېدى، دەپتىمىش دېگەندەك، ئاشۇنداق بىر گەپكە ئىشلىتىلىدۇ. ما يەردە ئەمدى زەئەمەنىڭكى ئۆزى، يەنى دېگەندەك توغرا گەپ بولمىغانلىقىنى مۇنداق ئىشلىتىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەپتۇ بۇ ئايال، مېنىڭكى ئاپامنىڭكى ئوغلى ئەلى. يەنى ئەلى بىلەن، بۇ ئەلىنىڭكى ئاچىسىگە قارىغان چاغدىكى ئۆزىدە، ئىككىسى، يەنى، بۇ نېمە ئەمدى؟ ئەلى ئىبنى ئەبى تالىپ دەيمىز يەنى. مېنىڭ ئاپامنىڭ ئوغلى دېگىنى ئەمدى، مېنىڭ قېرىندىشىم دېگەن گەپ، ئەسلى ئەلى دېسىمۇ بولىدۇ، ئەسلى، ئاچىسى ئىكەنلىكىنى، سىڭلى، ئۇكىسى ئىكەنلىكىنى. دەپ ئاشۇنداق دېدى. شۇنىڭكى جەزمەن بۇ ئۆلتۈرگۈچىدۇر بىر ئادەمدىكى مەن ئۇنىڭغا مەن ئامانلىق بەردىم. ئۇ كىمتى؟ پۇلان ئىبنى ھۇبەيرەتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەجەرتۇھۇ دەيدۇ. ئەمدى بۇ ئەجەرتۇھۇ دېگەن ئەجارە يۇجىرۇ، جارە يەجىرۇ، جەۋر دەپ كېلىدۇ. يەنى زۇلۇم قىلدى، يو، دېگەن مۇنداق مەنىدە. ئەمدى ئەجارە يۇجىرۇ دېگەن، بۇ ھېلىقى ناقىس پېئىل بولۇپ، ئەجارە يۇجىرۇ ئىجارەتەن. ئىجارەتەن دېگەن، يەنى نېمە بەردى؟ قۇتقازدى. فەمەن ئەجارە، يەنى ئەجىرھۇ ھەتتا يەسمە كالاماللا دېگەن ئايەت بار. ئاندا بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئامانلىق بەر، قۇتقاز دېگەن مەنىدە. ئاندا بولغاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سېنىڭكى، مېنىڭكى ئاپامنىڭ ئوغلى بولغان ئەلى، مېنىڭ ئاپامنىڭ ئوغلى بولغان ئەلى، يەنى ئۇ يەردە ئۆزى ناھايىتى نېمە كۆرسىتىپ دەۋاتىدۇ. بۇ ئادەم مەن ئەمىنلىك بەرگەن، خاتىرجەملىك بەرگەن، مۇشۇنداق بىر كىشىنى بۇنى ئۆلتۈرىمەن بۇنى دەۋاتىدۇ. قارىغان چاغدا بۇ ئۇممۇ ھانىنىڭكى بەزىلەر دەيدۇ، ئېرى، ئەمە دەيدۇ ئەمدى. ئىبن ھۇبەيرنىڭكى بالىسى بۇ ئېرى ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە قارىغان چاغدا بۇ مۇسۇلمان بولۇپ، ئېرى مۇسۇلمان بولغىلى بولمىغان بىر دەۋر ئوخشايدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەد ئەجەرنا مەن ئەجەرتى يا ئۇممۇ ھانى. جەزمەن بىز ئامانلىق بەردۇق بىز. ئانداق بىر كىشىگە ئامانلىق بەردىڭ سەن، ھەي ئۇممۇ ھانى. سەن ئۇممۇ ھانى، سەن ئامانلىق بەرگەن كىشى، بىزمۇ ئامانلىق بەردۇق. خاتىرجەم بول، دېدى. دېدى ئۇممۇ ھانى. مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزى مانا ئۇلۇغ ئاش ۋاقتى بولغان ۋاقىت ئۆزىدە بولغانتى، دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن زالىكە دۇھەن. ئاندا بولغاندىن كېيىن بۇ ئىش ئۇلۇغ ئاش ۋاقتى بولغان چاغدا ئۆزىدە بولغانتى دېگەندىن كېيىن، يەنى چاشۋاق نامىزىدىكى ئۆزى، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن قانچە رەكەتكەن؟ سەككىز. سەككىز رەكەت. ئەمدى بۇنى مانا ئالدىنقى قىسىمدا ئۆتتى ئەمدى، ئۇ ھېلىقى زۇھا نامىزىمۇ دەيمىز، سۇبھى نەپلىمىز دەپ ئىككى خىل ئاتايدىغانغا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ئوقۇساڭ بولدى، ئەڭ ئاز مەسىلەن. مانا دەم سەككىز رەكەت، زۇھا دەم نامىزى ئوقۇساڭ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام تۇرمىزىنىڭكى يەنە بىر رىۋايەتتە دېدى ئۇممۇ ھانى، مەن مېنىڭكى ھامما تاغىملىرىدىن بولغان ئىككى كىشىگە مەن ئامانلىق بەرگەنتىم. ئەجەرتۇ. مەن ئۇنى قۇتقازغانتىم. يەنى مۇھاپىزەت قىلغانتىم، يەنى ئامانلىق، يەنى ۋىزا بېرىپ، مۇشۇنداق قىلغانتىم. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەد ئەمەننا مەن ئەمەنتى. قەد ئەممەننا مەن ئەممەنتى دەپتۇ. جەزمەن بىز ئامانلىق بەردۇق بىز، ئانداق بىر كىشىگە سىز ئامانلىق بەردىڭىز. يەنى ئامانلىق بەرگەن كىشىگە بىزمۇ ئامانلىق بەردۇق. خاتىرجەم بولۇڭ، ھېچقانداق قىلمايدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ مەيلى كاپىر بولامدۇ، قانداق بىر ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مەيلى بىر ئادەمگە ئامانلىق بەرسە، مەيلى كاپىر ياكى باشقا ئادەم بولسۇن، بۇ ئامانلىقنىڭكى ئۆزى دۆلەتتىكى ئامانلىق بولىدۇ. ئۇ دۆلەت نېمە قىلىدۇ ئۇنى؟ ئۇ ئادەمنى قوغدايدۇ. ئۇنى ئۇرۇشقا، تىللاشقا، مېلىنى بۇلاشقا، مانا قەتئىيچۇ بولمايدۇ. بۇ چەت ئەللىككە ئانداق قىلدى، يا مۇنداق دەپچۇ، بۇنداقچۇ بولمايدۇ. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئايال كىشى ھەر ئاينى تۇتىدۇ، ئۇ ئايال كىشى بىر قەۋم ئۈچۈن مېنى تۇتالايدۇ، دېدى، دەيدۇ. يەنى، جەزمەن ئايال كىشىمۇ جەزمەن تۇتالايدۇ بۇ ئايال كىشى بىر قەۋم ئۈچۈن. مانا ئامانلىق بېرىش دەيدىغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلالايدۇ؟ تۇتالايدۇ. يەنى ئىجارە بېرىدۇ، يەنى قۇتقۇزالايدۇ. بۇ كىشى مۇسۇلمانلارغا باشقا بىر كىشىنى نېمە قىلالايدۇ؟ قۇتقۇزالايدۇ. يەنى قانداقكى ئەر كىشىنىڭكى ئۆزى، مانا بۇ بىر ئادەمنى، ھەربىي يا كاپىر بىر ئادەمنى دۆلەتنىڭ ئىچىگە ئەكىرىش ئۈچۈن، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكىدەك ۋىزا ياكى خەت، ياكى تۇرۇشقا مۇشۇنداق ئىمزا، يەنى ئىقامەت دەيلى. مانا مۇشۇنداق ئەر كىشى قىلغانلىقىدەك، ئايال كىشىمۇچۇ قىلالايدۇ. ئايال كىشى ئەر ئىككىلىسى بۇ شەكىلدە ھوقۇقتا نېمە ئۇ؟ ئوخشاش. دېدى، دەيدۇ. ئەمدى بۇ گەپنى قىلىشتا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم. بۇ بىر ئاياللارنى ناھايىتى خار كۆرىدىغان، ئۇ ھوقۇقسىز، ھەتتاكى ئاياللارنىڭكى ئۆزىنى مالنىڭكى ئورنىدا كۆرۈپ، شۇ ھېلىقى مىراس ئېلىنىدىغان ماللارنىڭ قاتارىدا نېمە قىلىپ، مانا شۇ ماللارنىڭ ئۆزىدە ئاتىسىدىن قېلىپ قالغان ئاپىسىنى، ئۆگەي ئاپىسىنى بولسا، ئوغۇللىرى ئېلىپ، ئۇ مالنى قاتارىدا بۆلۈشۈپ، مانا ئاشۇنداق قىلاتتى. بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە بەرمەيدىغان، شۇنداق زۇلۇم قىلىدىغان، ئاشۇنداق بىر دەۋر ئىدى. مانا پۈتۈن دۇنياغا ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى، مەسىلەن، ياۋروپا نېمە دەيلى، ئۇ ياۋروپادا زادى ئايال كىشىنى، شۇ بىر ئەر كىشى ئايالىنىڭكى ئۆزىنى ساتامدۇ، قانداق قىلسا، قۇللۇق دەۋر. ھېچقانداق گەپ قىلىشقا بولمايدۇ ھەتتا. ئايال دېگەن بۇ ئىنسانمۇ، ئىنسان ئەمەسمۇ؟ بۇ شەيتانمۇ، نېمە؟ بۇنىڭ گەپ قىلىش ھوقۇقى يوق دەپ ئولتۇرۇپ، بۇلار شۇ ئاياللارنىڭكى گەپ قىلىش بولمايدۇ دەپ ئاغزىغا تاش تىقىدىغان. شۇنداق دەرىجىدە شۇ ئايقىۋاتقان. ھەتتا ئايالنىڭكى ئۆزىنى، ھۆر ئايالنى ئالغان بولسۇن، بىر ئادەم ساتامدۇ، قۇل شەكىل، بازاردىكى مال شەكلىدە ئۆزىگە ئۆزىنىڭ ئىشى ئىدى. شۇنداق بىر دەۋر ئىدى. شۇنداق بىر دەۋر ئىدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىن، مانا 1000 يىلنىڭكى ئالدىدا، 1400 يىلنىڭكى ئالدىدا ئاياللارغا مۇشۇنداق ھوقۇقنى شۇ بەرگەن. ئەمر ئىبن ھەبىق رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەمر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. بىر ئادەمكى ئامانلىق بەرسە، بۇ ئادەم بىر ئادەمگە شۇ ئادەمنىڭ نەپسىگە نېمە قىپتۇ؟ ئامانلىق بېرىپتۇ. مەن سىلىگە مەن بوپتۇ، خاتىرجەم بولسا مەن ئىگە، مەن كېپىل. ھېچقانداق قىلمايدۇ، مەن ئىگە بولىمەن، قوغدايمەن دەپ، نېمە قىپتۇ؟ ئامانلىق شۇ بېرىپتۇ. مەن ئامانلىق بەرگەن بولسا، بېرىپ ئالىدىكى بۇ ئادەم، ئۇ ئادەمنى نېمە قىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. ئامانلىق بەردى، ۋاي كەلسە دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئاپىرىپ قانداق بولدى، بۇ ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، مېنى بېرىلىدۇ شۇ ئادەمگە، مېنى خىيانەت قىلغاننىڭكى بايرىقىنى قىيامەت كۈنى. ما ئادەم خىيانەت قىلغان، خىيانەت قىلغان خىيانەتچى دەپ، يەنى ئارقا تەرەپكە مۇشۇنداق نېمە قويىدىغان، ئېسىپ قويدى دەپ بارغۇ باشقا ھەدىسلاردا. مېنى ئاشۇنداق قىلدى، خەقنىڭ ھەممىسى شۇنى قاراپ، ھە، مۇشۇ ئادەم ئۆزى ئاشۇ بەرگەن ئەھدىسىگە ۋاپا قىلماي، مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى ئامانىتىگە خىيانەت قىلغان خائىنكەن بۇ، دەپ ئاشۇ نېمە قىلغان گەپ، بايراق ئېسىپ قويغاندەك ئۇقىدۇ، دەيدۇ. مانا شۇ دۇنيانىڭ ئۆزى رەسۋاچۇ بولىدىغان گەپ. سەلىم ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەلىم. بىرتى مۇئاۋىيە بىلەن رۇم ئوتتۇرىسىدا بىر ئەھد بارتى. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا بىلەن رۇم، ھازىرقى مۇشۇ رۇم ئىمپېراتورلۇقى، مۇشۇ ئىككى دۆلەتنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئەھدە، كېلىشىم بارتى. كېلىشىم بارتى، مانچە يىلغىچە ئۇرۇشمايمىز ۋە چېقىلمايمىز، مۇشۇنداق تىنچ ياشايمىز دەپ. ۋە بىرتى بۇ مۇئاۋىيە مېنى ماڭىتتى ئۇلارنىڭكى شەھەر تەرىپىگە. مېنى ئۇلارنىڭ شەھەر تەرىپىگە مۇشۇنداق مېڭىپ، ئەمدى ئەھدىنى قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ قاچانلىق بىر، مۇنداق بىر يېرى بار، ئۇرۇش قىلىپ قالسام، باستۇرۇپ كەلسەم قانداق بولا دەپ، مېنى ئۇ يەرنى كۆرگەچ ئاشۇ يەرگە ماڭىتتى. ھەتتا ۋاقتىكى ئەھدى تۈگىسە، ئەھدى تۈگەپ كەتسە، ئۇلارغا مەن باستۇرۇپ كىرىمەن، تۇيۇقسىز ھۇجۇم قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن بىر ئادەم كەلدى، بىر ئاتنىڭكى ياكى بەرزاۋ، بەرزاۋ ناۋلىق، يەنى ئەڭ ئېسىل ئاتنىڭكى ئۈستىگە بىر ئادەم مىنىپچۇ كەلدى. ۋاۋۇكى دەيدۇ ئۇ ئادەم، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. يەنى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئارقىغا ئىشىنى تېخى ئەھدى تۈگىمەي تۇرۇپ، قاچانلىقى نېمە بولا؟ مۇشۇ تۈگىسە مەن باستۇرۇپ كىرىپ مۇشۇنداق قىلىمەن دەپ مۇشۇنداق بىر قىلىۋاتقانلىقىنى بۇنى كۆرۈپ ئۇ ئادەم بۇنى ھەيران قېلىپ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ ھۇزۇرىغا شۇنداق كىرگەن. كىرگەندىن كېيىن ۋاپائۇللاغا دەر. ۋاپا قىلىش كېرەك، بۇ ئىشنىڭ ھەممىسى ۋاپا قىلىش كېرەك ئەمەس، خىيانەت قىلىشقا بولمايدۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئىككى تەرەپ كېلىشكەن بولغاندىكىن، ئەسلى شۇ كېلىشكەندىكىن ھەر ئادەم ئۆزىنىڭكى، ئىككىلا تەرەپ ئۆزىنىڭكى ئەسكەرنى چېگرا تەرەپتىن ئېلىپ كېتىش كېرەك. خاتىرجەم بولۇش كېرەك. يەنە خاتىرجەم بولۇش كېرەك. بۇ يەردە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا چېگرىنى قېشىغا بېرىپ، ئاشۇ ئەھدى ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ قاچانلىقى نېمە بولا دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن، ئادەم ئۇنداق قىلماي دەپ قارشى تەرەپ ئاشۇنداق چۈشىنىدۇ. بۇ ئادەم ئۇنى نېمە قىلماي، بۇ نېمە قىلىدىغان گەپ، مەن بېسىپ كىرىمەن دەپ ئۇنى پىلان قىلىۋاتقان گەپ. ئەمدى قىلىۋاتقاندىن كېيىن، ئەمدى ما ساھابىنىڭكى ئۆزى شۇ. بۇ بىر خىيانەت. بۇ بىر ئالدامچىلىق. ئۇنداق قىلماي، مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىچۇ ھەر قانداق بەرگەن سۆزنىڭكى ئۆزىگە، دېگەن سۆزىگە، ئەھدىسىگە نېمە قىلىش كېرەك؟ ۋاپاچۇ قىلىش كېرەك، دەپتۇ. دېگەندىن كېيىن قارىدىلار ئۇلار. قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ قاراپ، بۇ ئەسكەر چېگرىنىڭ ئەتراپىدا، رۇمنىڭكى چېگرىنىڭ ئەتراپىدا شۇ كېپتى-دە بۇ ئادەم. شۇ بۇ ئادەمدە قارىدى. شۇنداقلا قارىسا، ئۇ ئەمر ئىبن ئەبەسە دېگەن بىر ساھابە ئىكەن. ساھابە ئىكەن، بۇنىڭدىن مۇئاۋىيە رەزىياللاھۇ بۇ ئىشنى سوراپتۇ. مۇشۇنداق بولدى، مەن مۇشۇنداق ئەھدىنىڭ ئىچىدە ھازىر نېمە قىلمايمىز، ئەمما شۇنداق بىر غەپلەت بىر نەرسە بولسا، مەن باستۇرۇپ كىرىپ مۇشۇنداق قىلىمەن، دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەپتۇ، دېدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى بولسا شۇ ئادەم بىلەن بىر قەۋمنىڭ ئوتتۇرىسىدا دىپلوماتىك مۇناسىۋەت بولغان بولسا، يەنى ئەھد بولغان بولسا، مانا يەشمىسۇن بۇ ئادەم بۇ ئەھدىنىچۇ، ھەرگىزچۇ يەشمىسۇن، بۇزمىسۇن. ۋە ئۇنى مانا قىلمىسۇن، چىڭىتمىسۇن. مانا كاپىرلار مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا ئەھد تۈزۈشۈپتۇ. يەنى دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپتۇ، كېلىشىم قىپتۇ. كېلىشىمنى ھەرگىز بۇزمىسۇن. ھەم بۇ كېلىشىمنىڭ ئۆزى، ۋاي، كېيىن يانداق بولماپتۇ، مۇنداق قىلىپ بەردى دەپ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىمۇ مۇنداق بولۇپ كەپتۇ دەپ چىڭىتىدىغان ئىشنىمۇ قىلمىسۇن. شۇ پېتىم تۇرسۇن، ئۆزگەرتمەڭلار. ھەتتاكى مانا ئۆتكەي شۇ نېمىنىڭكى، ئەھدىنىڭكى زامانى. ياكى تاشلىغاي شۇ ھېلىقى قەۋم ئۇلارغا مانا ئۆزىنىڭكى ئەھدىسىنى نېمە قىلغاي، تاشلىغاي. يەنى ئۇلار قەۋمنىڭ ئۆزى نېمە قىلغاي، ئۆز ئەھدىنى بۇزۇپ، مانا ئاشتاق قىلغاي، ئەلە ساۋا. بۇلار ھەر ئىككىلا تەرەپ نېمە بولغان ھالەتتە، باراۋەر بولغان ھالەتتە. مانا ئۇ تەرەپمۇ تاشلاپتۇ ئەھدىسىنى، بۇ تەرەپمۇ بۇزۇپتۇ، بۇ تەرەپ بۇزۇپ، ئاشتاق ئىككى تەرەپ ئوخشاش بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەھدىنى بۇزۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلساڭلارچۇ بولىدۇ. ئەمما ئىككىلا تەرەپ دىپلوماتىك مۇناسىۋەتنى ئورنىتىپ، مانا كېلىشىم قىلىپ، ئەھدى تۈزۈشۈپ، مىساق، مانا شەكىلدە ئاشۇنداق ئىمزالىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەرگىز چىڭىتىپ، ئۇنداق بۇزۇپ، ئۇنداق ئىشنى چوق قىلماڭلار. ئەمما قارشى تەرەپ ئەگەر بۇزۇۋاتسا، مانا قارشى تەرەپ ياكى ئۇنىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا سىلىمۇ بۇزسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇزۇپ، ئاندىن ئۇرۇش قىلساڭلار بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ياكى مانا ئۇنىڭكى نېمىسى ئۆتكەن، مانا شۇ ئەھدىنىڭ ۋاقتىچۇ ئۆتكەن. 2 يىللىق، 5 يىللىق، 10 يىللىق دەپ مەسىلەن. دېدى سەلىم. شۇنىڭ بىلەن قايتىپ كەتتى. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادەملەرچۇ ئۇ يەردىن قايتىپ كەتتى. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. مانا ئەبى رافى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەبى رافى ئەۋەتتى مېنى قۇرەيش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا مېنى ئەلچى قىلىپچۇ ئەۋەتتى. ئەلچى قىلىپ ئەۋەتىپتۇ دەي، ئەۋەتتى دەيدۇ. ئۇ ۋاقىتتا كۆردۈم، كۆرۈۋىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاشلاندى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاشلاندى، مېنىڭ قەلبىگە ئىسلامنى تاشلاندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق كۆرۈشۈپ كۆڭلۈمدە لىپپىدە ھېلىقى مۇسۇلمان بولۇش بىر خىل تۇيغۇ كېلىپ قالدى دەيدۇ. يەنى مۇسۇلمان بولغۇم كەلدى. بەس دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن، جەزمەن مەن، ئاللاغا بىلەن قەسەمكى، مەن قايتمايمەن ئۇلارغا، قەتئىي قايتمايمەن. مەن مۇسۇلمان بولۇپ، مۇشۇ يەردە قېلىپ قالىمەن ئەمدى، دەپتۇ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننى لا ئەخىسۇ بىل ئەھد. جەزمەن مەن بۇزمايمەن ئەھدىنى. خاسا يەخىسۇ دېگەن بۇزدى، ئەھدى بۇزدى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن ئەھدىنى مەن بۇزمايمەن. مەن يەنە لا ئۇخبىسۇل بۇرەدە. مەن ئەلچىلەرنى ھەم تۇتۇۋالمايمەن. دېدى. ئانداق بولغاندىكىن مەككە مۇشرىكلىرى بىلەن ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بولغاندىكىن، شۇ كېلىشىمنىڭكى ئاساسەن مەن كېلىشىمگە ۋاپا قىلىمەن. ئۇ كېلىشىمگە ۋاپا قىلىپ، مەن مۇسۇلمان بولسا ياندۇرۇپ بېرىدىغان ئىش بارتى يا، بىر ئادەم كېلىپ قالسا، ئۇنى ياندۇرۇپ بېرىمەن، ئۇنى قىلىپ بېرىمەن. لېكىن يەنە سەن ئەلچى بولۇپ كەلدىڭ. ئەلچى بولۇپ كەلگەن ئادەمنى تۈرمىگە سولاپ، ئۇ يەردە ئېلىپ قالىدىغان بىر ئىشنىچۇ مەن قىلمايمەن. بۇ دىنىمىزدا يوق. لېكىن سەن قايت. ما ئەلچىلىك ئىشىنى قايتىپ بېرىپ، مەككىگە قايت. ئەگەر بولسا، سېنىڭكى نەپسىڭدە ئانداق بىر نېمەسىكى، سېنىڭدە ھازىرقى نەپسىڭدىكى نەرسە، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىگە بارغاندىن كېيىن، ھازىر بولغان ئاشۇ ھېلىقى ئىمان ئېيتىش دېگەن چۈشەنچە، مۇسۇلمان بولۇش دېگەن چۈشەنچە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولسا، ئاندىن كېيىن ئۇ يەرگە باردىڭما؟ بارغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قايتىپ كەل. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىن مانا دىپلوماتىك مۇناسىۋەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ، رىئايە قىلىدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن باردىم دەيدۇ مەككە تەرەپكە. ئاندىن كەلدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغا كەلدىم، ئۇندىن كېيىن مۇسۇلمان بولدۇم. يەنى ئەلچىگە ھەرگىز ئۇنداق قىلىشقا بولمايدۇ، ئېلىپ قېلىشقا يا ئۇنداق بۇنداق ئىش قىلىش بولمايدۇ. نۇئەيم ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا ئىككى ئادەم ئۈچۈن كەلگەن ئىدى، ئۇ ئىككى ئادەم مۇسەيلىمەنىڭكى قېشىدىن. مۇسەيلىمەتۇل كەززاب. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ پەيغەمبەر بولغان ۋاقتىمىزدا يەنە بىر قانچە كەززابلار چىققان. بىزمۇ پەيغەمبەر دەپ. شۇنىڭكى قاتارىدا مۇسەيلىمە كەززاب دەيدىغان بىر ساختىكار بىر پەيغەمبەر بار. مانا شۇنىڭكى قېشىدا ئىككى ئادەم ئەلچى بولۇپ كېپتۇ. ئەلچى قىلىپ ئەۋەتىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. ئەمما ۋاللاھى، ئاگاھ، ئەمما ئاگاھ بولۇڭلار، قەسەم ئاللاغا ئىگە، شۇ ئىش بولمىسىكى جەزمەن ئەلچىلەر ئۆلتۈرۈلمەيدۇ. مانا ئەلچى ئۆلتۈرۈلمەيدۇ دەيدىغان مۇشۇ ئىش بولمىغان بولسىتى، مەن ھەر ئاينى ئۇرتتۇم، مەن ئىككىڭلارنىڭكى نېمىسىگە، بوينىغا ئۇرتتۇم، سېنى ئۆلتۈرتتۈم، دېدى. ئەمدى بۇ گەپنى نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، مانا تۆۋەندە بۇنىڭ تەپسىلىيراق چىقىدۇ. ئەمدى ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇم. مانا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئۆزىنىڭ خۇتبىسىدە، نېمە دېدى؟ ئەۋفۇ بىھىلفىل جاھىلىيە. سىلەر ۋاپا قىلىڭلار، جاھىلىيەت دەۋرىدىكى ئەھدىگىچۇ نېمە قىلىڭلار، ۋاپا قىلىڭلار. يەنى مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا سىلەر قانداق بىر كېلىشىم قىلغان بولسا، شۇ كېلىشىمگە ئاساسەن ئۇنىڭغىچۇ ۋاپا قىلىڭلار. مەن نېمە دېگەن بولسا شۇنداق قىلىڭلار. چۈنكى شەن مېنى مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا قىلغان ئەھدىڭگە نېمە قىلىڭلار، ۋاپاغىچۇ قىلىڭلار. چۈنكى بۇ ئىسلام زىيادە قىلمايدۇ بۇ ئىسلام شۇ كىشىگە. يەنى ئىسلام دەيدۇ. يەنى پائىل زىمىر ئىسلامغا يەنى. چۈنكى ئىسلام ما يەردە يەنى زىمىر ئەسلى ئۇنىڭكى ئالدىچۇ ئۆتۈش كېرەكتى. ئۆتمىسىمۇ زىمنەن بۇ يەردىچۇ، بۇ يەردىچۇ بار. زېھنىي جەھەتتە بولغاندىن كېيىن بۇ يەر ئۆتتى دېگەننىڭ ھۆكمىدە بولىدۇ. ھەممە ئادەم ئىسلام، ئىسلام بولغاندىن كېيىن شۇڭا يەنى ئەل ئىزمار قەبلە زىكر لازىمچۇ كەلمەيدۇ. شۇڭا بۇ ئىسلام، بۇ مۇسۇلمان بولغان ئادەمگە ھېچقانداق بىر نەرسە زىيادە قىلمايدۇ، پەقەت نېمىنى؟ قاتچىڭ تۇرۇشنى. ئىسلامنىڭ ئالاھىدىلىكى بۇ. كاپىر ۋاقتىنىڭ ئۆزىدە بەرگەن ئەھدە، مانا ئۇنىڭ ۋاپا قىلغانلىقى، بۇ ئادەم مۇسۇلمان بولغاندىكىن مۇسۇلمان نېمە؟ ئەڭ ئالاھىدىلىكى ئىسلام دىنىنىڭكى ئۆزىنىڭكى ئاغزىدىن چىققان ئاشۇ ئەھدىگە قەتئىي ۋاپا قىلىش. ساداقەتمەن بولۇش، راستچىل بولۇش، سەمىمىي بولۇش، ئاق كۆڭۈل بولۇش، قارا نىيەت، ئۇنداق كاززاپ، يالغانچى بولماسلىق. مانا مۇسۇلمان بولۇشنىڭ ئالدىدا شۇنداق بولسىمۇ، مانا ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن بۇ تېخىمۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۇ توغرىدا ئەخلاق جەھەتتە بۇنى ۋاپا قىلىش، ئەمەل قىلىش جەھەتتە بۇنى چىڭىتىدۇ. ۋەلا تۇھدىسۇ خىلفەن فىل ئىسلام. سىلەر پەيدا قىلماڭلار، ئىسلامدا بىر قەسەمنى پەيدا قىلماڭلار. يەنى قەسەم قىلغان، يەنە ئالاھىدە يەنە بىر ئىشنى پەيدا قىلماڭلار. مۇسۇلمان بولغاندىن كېيىن بىز ئوتتۇرىدا بىر ئىشنى قىلىشىمىز دەپ، ۋاللاھى بىللاھى دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. سىلىگە يېتىدىكى، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن گەپنىڭكى ئۆزى، مەن ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزىگە ۋاپا قىلىشقا، ئەھدىگە ۋاپا قىلىش، سۆزىگە تۇرۇش، ۋەدىسىگە تۇرۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىگە بۇ نېمە قىلىدۇ؟ ئىسلام دىن بۇنى بۇيرۇيدۇ. بۇنى ۋاپا قىلىشقا بۇيرۇيدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىنىڭ ئىچىدە يەنە بىر قەسەم پەيدا قىلىپ، جاھىلىيەت دەۋرىدە ئانداقتى، ئۇنىڭدىن كېيىن ھازىر يەنە بىر قىلاي ياكى ئانداق دەپ دېمەڭلار. ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەت بار ھەم بۇيرۇق بار. ۋە ئەۋفۇ بىل ئۇقۇد. يەنى ئاشۇ سۈرە مائىدىنىڭ بېشىدا. سىلەر چېكىشكەن ئەقىدنىڭكى ئۆزىگە ۋاپا قىلىڭلار. ئۇ قاۋۇ كېلىشىم قىلدىڭلار، دېيىشتىڭلار، سۆزلەشتىڭلار، ئىمزالاشتىڭلار. بۇ ھەممىسى نېمە؟ ئەقىد. مانا بۇ نەرسىگە ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ئاللا بۇيرۇق قىلىپ، ۋاپا قىلىڭلار، ھەي مۆمىنلار، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىسى ئىمام تۇرمۇزى، ئىبن زەكۋاننىڭكى يولىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئەمر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس ھەسەن ھەدىس دېدى. ۋە زىكىر قىلىندى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەل مۇسلىمۇنە تەتەكافەئۇ دىمائۇھۇم دېگەن ما ھەدىس كىتابۇل قىساستا نېمە قىلىندى؟ باش كىتابتا ئاشۇ دېيىلدى. ماۋۇ ھەدىسنىڭكى ئۆزى مەسابى سۈننە دېگەن ئاشۇ كىتابتا بار. ما ھازىر ئوقۇۋاتقان ما كىتاب مىشكاتۇل مەسابى. ئۇنداق بولغان مىشكات دېگەن كىتابتا بۇنى بۇ يەردە قويمىدۇق. بۇ ئايەت دەپ بولغاندىن كېيىن قايتا دېيىشنىڭ نېمىسى يوق. بۇنى قاراپ مەسابى سۈننەت مايىلسى بارتى، ما مىشكات يوقكەن دەپ قالماڭ دېمەكچى. ئۈچىنچى پەسىل. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، كەلدى ئىبن ناۋاھە ۋە ئىبن ئۇساس دېگەن ئىككى ئادەم، مانا كى ئۇ مۇسەيلىمىنىڭكى كىم نېمىسى ئەلچىسى ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى ئەلچى بولۇپ. كەلگەندىكى پەيغەمبەر بۇ ئىككىيلەنگە دېدى، گۇۋاھلىق بېرەمسە، شۇنىكى جەزمەن مەن ئاللانىڭ ئەلچىسىدۇر. مۇسۇلمان بولامسەن؟ مېنىڭ ئاللانىڭ ئەلچىسى دېگەنلىك سەن ھەققاسىڭ ئىكەن، ئىشىنەمسەن؟ شاھىت بېرەمسەن؟ شاھادەت ئېيتامسەن؟ دەپتۇ. دېگەندىكى بۇ ئىككىيلەن دېدى، گۇۋاھلىق بېرىمىز شۇنىكى جەزمەن مۇسەيلىمە ئاللانىڭ ئەلچىسىدۇر دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئامەنتۇ بىللاھى ۋە رەسۇلى. مەن ئاللاغا، ئاللانىڭكى ئەلچىسىگىچۇ ئىمان ئېيتىمەن. ئەگەر، دەيدۇ ئەمدى ئاقىۋەتنى دەپ بولۇپ. ئەگەر بولسا مەن ئۆلتۈرگۈچى بولسام، بىر ئەلچىنى ئۆلتۈرگەن بولسام، ئەلچىنى ئۆلتۈرۈش، مانا مۇشۇ ئىش دىنىمىز رۇخسەت قىلىپ، مانا بۇ بولىدۇ دەيدىغان، مانا ئاشۇنداق ئىش بولغان بولسىتى، مەن سېنى ھازىر ئۆلتۈرۈۋاتىتىم. مەن قالاپ تۇرۇپ، كاززاپنىڭكى نېمىسىنى ئاپىرىپ، مەن ئۇ پەيغەمبەر دېگەندىكىن بۇنى ئۇنىمىغاندىكىن كاپىر دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مەن شۇنى ئۆلتۈردۈم، دەپ شۇنداق دېگەنتى دەيدۇ. دېدى ئابدۇللا، ئاندىن كېيىن يۈدى. ماڭدى سۈننەت، يەنى ئىسلام دىنىمىزدىكى يول شۇ ماڭدىكى جەزمەن ئەلچى بولغان ئادەمنى ئۆلتۈرۈلمەيدۇ. ئەلچى بولغان ئادەمنى ھېچقانداق ۋاقىتتا ئۆلتۈرۈلمەيدۇ. بۇ بىر نېمە، ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى بىر ئالاھىدە ئوتتۇرىغا قويغان نېمە، ئۇ يولى. تا پەيغەمبەر ئەلەيھىسسالام تارتىپ زامانىمىزغا كەلگۈچە مۇشۇنداق دەيدۇ. مانا شۇڭا ھېچقانداق يەردە ئەلچىگە ئۆلۈم يوق. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز 1400 يىلنىڭكى ئالدىدا چىققان. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەت، دۇنيا شۇنداق قالايمىقان. ئۇ چاغدا ئەھدىمۇ يوق، كىم ئاشۇ ئەلچى بولسىمۇ ئاپىرىپ ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىلىدىغان، ئاشۇنداق ئىشلار چوپ بارتى. مانا بۇ زامانىمىزدا مانا ئەلچىگە ھېچقانداق نېمە يوق دەپ، ھەقىقەتەن شۇنداق بولسىمۇ، ھېچقانداق بىر دۆلەت ئۇ ئەلچى بولۇپ كەلگەن ئادەم بىر نەرسە دېمەيدۇ. ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەلچى كەلسە، ئۇ قارشى تەرەپنىڭ ئەلچىسىگە ھېچقانداق چوق قىلمايدۇ. مانا ئىسلام دىنىمىز مانا بىر ئادەمگە ئامانلىق بېرىش، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ۋىزا بېرىش مەسىلىسىنىڭكى ئۆزىچۇ شۇ. شۇ ۋىزا بەرگەن، ئامانلىق بەرگەن ئادەمنىڭكى ئۆزىنى، مەن سىزنىڭكى مېلىڭىزنى، جېنىڭىزنى ۋە ئابرۇيىڭىزنى مەن قوغدايمەن. قوغدىسا مەن قوغدايمەن. ئانداق بولغاندىكىن مېنىڭ نەرسەمگىمۇ سىز قوغداڭ دەپ ئاشۇ كونسۇللۇققا، كونسۇل بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئىمزا قويىمىز، يەنى بىر مىڭ قەغەزگە. بىز شۇنداق بەردۇق. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم مۇ يەرگە كەلدى. بىز بۇ يەرگە كەلگەندىن كېيىن، مەسىلەن، كەلگەن ئىككىنچى ئادەم كەلگەن بىر دۆلەتنىڭ ئىچىگە، ئۇ يەرگە شۇ ئەھدىگە ئاساسەن ۋاپا قىلىپ مېڭىش كېرەك. شۇ ئەھدىگە ئاساسەن ۋاپا قىلىدۇ، ھېچقانداق قىلمايدۇ. بۇ يەردىكى پۇقرالار دۆلەت بەرگەن ياكى بىر ئادەم بەرگەن، ئامانلىق بەرگەن ئادەمنى ئەكىپ بۇ يەردە ئۆلتۈرۈشكە بولمايدۇ. دۆلەت دائىرىسىنىڭ ئىچىدە. شۇ چەت ئەلدىن كەلگەن ئامانلىق بېرىش، ۋىزا بېرىش ئارقىلىق مەن دۆلەت ئىگە بولۇپ كەلگەن ئادەمگە ھېچقانداق چېقىلىشقا بولمايدۇ. قوغدايمەن دېسەك، ئۇ دۆلەتنىڭكى دۆلەت دېگەندىن كېيىن شۇ دۆلەت نېمىسى، شۇ ئادەمنىڭ ئۆزىمۇ دۆلەت شۇنداق بويىچە مۇئامىلە قىلىدۇ. ئۇ چاغدا ئاپىرىپ، ئۇ ئانداقكەن، مانداقكەن دەپ، ئەگەر ئۇ ئىشنى قىلغۇزۇپ كەتسە، ئاشۇ سىرتقا چىقىپ، ئاشۇ قىلىش كېرەك ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.